ناظرين ڪراچي جي آرٽس ڪائونسل ۾ شهيد الله بخش سومرو يونيورسٽي ڄامشورو جي شاگردياڻين جي فن پارن جي نمائش منعقد ڪئي وئي. شاگردياڻين پاران تيار ڪيل 26 فن پارا نمائش لاء پيش ڪيا ويا. تفصيل عامر سپرو جي هن رپورٽ ۾. Shaheed Allah Bakhsh Soomro art and design university Jamshoro پاران 26 آرٽسٽن جي فن پارن جي نمائش ڪراچي آرٽس ڪائونسل ۾ لڳائي وئي. نمائش جو افتتاح صوبائي وزير اسماعيل راهو ڪيو. صوبائي وزير اسماعيل راهو چيو ته خوشي جي ڳالهه آهي ته آرٽسٽن پاران انتهائي ذهانت سان ڪم ڪيو ويو آهي، اسان جي ادارن کي نوجوانن سان تعاون ڪرڻ گهرجي، آرٽ ۾ نوجوان وقت سان گڏ دلچسپي وٺي رهيا آهن. آج جو مين ني گريجوئيٽس کا يهان جو ڪام ديکها سچ پوڇين ته بلڪل هي ايڪ ان ڪي نادر نموني هين اور ان کا وہ ديکھ ڪي يقينن هم يه ڪهه سڪتي هين ڪه اگر انهين آگي اور مواقع ميسر هونگي تو وہ يه بچيان اور آگي اپنا جو هي وہ يه فن دکائين گي اور آگي بڙهين گي. نمائش ۾ شريڪ نارين چيو ته جيڪڏهن حڪومت اسان جي سرپرستي ڪري يا ادارا قائم ڪري ته اسان وڌيڪ سٺو ڪم ڪري ملڪ جو نالو روشن ڪري سگهون ٿا. شاهه عبداللطيف جي پوئٽري سان انسپائر ٿي ڪري مون پاڻ اسٽوري لکي آهي سسي پنهون جي ۽ سين باء سين ان کي مون ڪريئيٽ ڪيو آهي ۽ جيڪو آهي نه ته مون اينيميشن ٺاهي آهي تاڪي اها ڊفرنٽ ڊفرنٽ پليٽ فارمس تي اپلوڊ ٿي سگهي يوٽيوب وغيره تي ۽ بڪ جيڪو آهي اهو منهنجو گورنمينٽ لاء پرپوزل آهي ته جيڪو اهي بڪس اسان جي اسٽوري مطلب ايجوڪيشن سسٽم ۾ اچڻ کپن ته جيئن اسان جي جنريشن کي اسان جي روٽس اسان جي ڪلچرل روٽس جي خبر هجڻ کپي. ميرا جو ٽاپڪ ٿا وو يه ٿا ڪه ڪريئيٽنگ ويريئيشنز ان نوري نستعليق نوري نستعليق اردو ڪا ڊيفالٽ فونٽ هي جس ڪي ويريئيشنز مين ني ڪريئيٽ ڪي هين تاڪه مين ڊيزائنرز ڪو فيسيليٽيٽ ڪر سڪون ڪه وو ڊيزائن پرپز ڪي ليي اپنا فونٽ يوز ڪرين بجاء اس ڪي ڪه وو عربڪ يا پرشين فونٽس ڪي طرف سوئچ ڪر جائين. مون بيسيڪلي پنهنجي ٿيسز ۾ هڪڙي گرافڪ ناول لکي آهي جيئن ته پاڪستان ۾ گرافڪ ناولس الاهي گهٽ لکجنديون آهن مون هي هڪڙي گرافڪ ناول لکي آهي ايز اي گائيڊ بڪ جنهن کي مون فينٽسي طريقي سان لکي آهي ڇو جو اسان کي فينٽسي الاهي سٺي طريقي سان شين کي سمجهائيندي آهي ۽ ماڻهو الاهي زياده انٽرسٽ به وٺندو آهي هن ۾ بيسيڪلي 10 چيپٽرس آهن ۽ 10 ئي جيڪو سو انسان جي لائيف سان الاهي زياده رليٽ ٿا ڪن. ميرا ڪام جو هي ايڪ جيپنيز مٿ ڪي اوپر بيسڊ هي اس ڪا نام هي موسوبي. اور اس مين ايڪ هي بات ڪهي جاتي هي ڪي نا دنيا مين جو ڀي چيزين هين وو ايڪ دوسري ڪي ساٿ ڪنيڪٽيڊ هين تو مين ني تين چيزون ڪو اٺايا جيسي مائڪرو آرگينزم مين سي مين ني مائسيليا اٺايا جو فنجائي ڪا نچلا والا حصا هوتا هي اور مين ني نوٽس ڪو اٺايا اينڊ روٽس ڪو اٺايا وو تينون چيزين جو دکاتي هين وو هر مذهب مين هر ڪلچر ۾ دکاتا هي ڪي ڪيسي هم ايڪ دوسري ڪي ساٿ جڙي هوئي هين. ته منهنجو جيڪو ٽاپڪ هو اهو هو ڪي جو جيڪو ماڻهو مطلب هن جي نظر صحيح ناهي جيڪو ڪليئر ڏسڻ ناهي ايندو ته انهن کي اهو ڪيئن فيل ٿيندو هو پنهنجي ارد گرد جون جيڪي چيزون انهن کي ڏسڻ ڪيئن اينديون آهن ته هنن جي لاء انهن کي ڏيکارڻ پنهنجي ڪم ۾ ته مون ڪجهه فيمس پينٽنگس يوز ڪري پنهنجو ڪم شو ڪيو آهي ان تي. جيڪي ست ڪيريڪٽرس آهن جيڪو آلسو نون ايز ست سورميون انهن مان انسپائرڊ آهي هي ماروي عمر ماروي وارو ڪيريڪٽر آهي ماروي جو ڪيريڪٽر آهي. ۽ انهن کي مان فلاور سان گڏ ڪمپوز ڪيو آهي جيڪو جنهن جي مطلب آهي ڪيريڪٽر اسٽرينٿ ته ماروي جو ڪيريڪٽر به هڪڙو اسٽرانگ ڪيريڪٽر هو ته مان ان سان ان کي ڪمپوز ڪيو آهي. سنڌ يونيورسٽي آف الله بخش سومرو جو آرٽ اينڊ ڪلچر ڪي هي جامشورو ڪي اندر وهان ڪي يي طلبه هين اور گريجوئيٽس هين وهان ڪي ڪسي ني جو هي وو ڪينوس ڪي ساٿ رنگو ڪي ساٿ کيلا هي تو ڪسي ني جو هي وو ٽيڪسٽائل ڊيزائننگ مين آپ ني ديکها هوگا بهت خوبصورت جو هي وو لباس تيار ڪيي هين جو ڪي اگر آپ ديکين تو ڪسي ڊيزائنر سي ڪم نهين هي.